ابی عبدالله، بیلیرم بو کوفه‌لی‌لر سنه نئچه-نئچه مین نامه یازیب، گلمیسن سن بو دیاره. ولی آند اولا ننه زهرایا حسین، سنه نامه یازان کوفه‌لی‌لر کافی پول آلیب، تابع اولوب ابن زیاده، سنه نامه یازیبلار. یا حسین، دئ گؤروم، سن بونلارین نامه‌سینه باور ائدیرسن؟ یا حسین، بو همان کوفه‌لی‌دیر، آتون حیدر کراری قانینا غلتان ائله‌دی. بلی حسین، انکار ائله‌میرم من. اؤزوم ده کوفه‌لی‌یم، ولی بونلار همان طایفه‌دیر. قارداشین حسنین نعشینی تیرباران ائله‌دی. سنه نامه یازیبلار. دئ گؤروم، سن بونلارین نامه‌سینه باور ائدیرسن؟ افسوس، صد افسوس، حسین. بیلسن نییه دئییرم؟ کاش گلمه‌یه‌یدین کرب و بلایا. چون دونن آخشام چاغیدان ولوله‌دیر لشکرده. حسین، وار قسم نامه‌لری شمر ستم‌پرورده. آقاجان، ایسته‌ییرلر قویالار نعشیوی بو یئرلرده. باخ، حسین، کربلا دشتینه چوخ مرتد و خناث گلیب، اما سنین امدادیوه باخ، تک قارداشین عباس گلیب. آی منه نامه یازانلار، یا ابن سعد، من امام اوغلو امامم. من جهاده گلمیشم، من امام اوغلو امامم. من جهاده گلمیشم. آی منه نامه یازانلار، من سپهر غیرتم، من حسینم، من حسینم، پاسدار مکتب حریتم. گرچه عطشانم ولی بحر حیاته عزتم. یا ابن اسد، منی یاخشی تانی. جوهر جان بتولم، تن به ذلت وئرمرم.